لكن markii Jarmalka lay soo diray een lacagtii ugu horeysay ee aan qaatay een waxaan ka iibsaday gitaar gitaarku markaa kama ku ka gadsan yahay laakiin kama ku waa aabaha gitaarka asalkiisa xag indiyo ka yimid balaylada beershu soo maray dunida carabta dadna inaga inaga yimid السلام عليكم إخيار تشرف تلك وصول دوادة هنولاتو أنا قرأ وعيان لحسين عبدي برامج كان هو برامج قاره أو عن كحسو سنة إنه سوى ناكسنا عن ربها لكن إنه نوغوه سهدو الله ودلي وقلادو علي عثمان عيقى وكم إذا أقوي هنالد الصومالي ده دقن ودن كا نوروي قاره هنالد مقالة ده أصلو لكن عن كل ما يوم مقالة ده هلسين كي ودن كا فينلان علي وحكومة ده داشا كبنكا لكن واني متعلمة وصفة عم حبرتي لكن وقت جيسا انت بدن وايدا ما دام قرباه كل نوري هاي وحول صاحب كبنك علي كسر برنامج كا وحن انت انا كنت جنب رباعنا نوم هذا عليه هل كان نروح لبدنا عن فردنا ومقاية ده مرتصور كنت على مجال ده هلسنك ودن كفيلان علي سودو ادي هذا وفرح سنة انا كل كلمه ولو هاي ايان لي اد بنو فرح سنة انا كل كلمه هذا ايو كبن كاجي مقع قار مليار وين سمرتوا حتى هذا كمان هي فعرف انا هو عود كو انجلش كان عود بلا او يو دي ومقع مولاه هذا حيدن لوت لوت اغان اسكندنافيا اما نورويو كلا واي لوت ال يو تي لكن هذا مقع مربح ماي ماي انا كم بعد صاحبت كم كيني وان وا كم كيني واي علي سودو علي وحن ربي ان ان وحكا ويديو كل وحن ربي دك ان لا داشان مانتا برنامج كان وقت سيرنو سي هذا صاحبتي ادي حلقه سكو برتين عودكن لكن مركه هور علي وا كوم بل تاريخ دادي هدا غود مري و سميسو والله يديو كوبن anigu waxaan ka soo jeedaa maartay dhinacan awdal yaraantaydi waxaan wax ku bartay tuulo leena Quljeed oo Boorma galbeedka ka xigta 2-20 km meelahaas camuud baan hadana dugsiga dhexe dugsigii sarana wax galay Burco Technical Institute of Burco la wareejiyay jamac kulisay marka dadkan nasiibka u labanaa waxbarashada waan ku fiicnaa isla jamaca la diray yaraantii هامبورغ بالمكان دو يو مانهايم ما فسر من ملعب سوقاتي مع معلمة برتي تكنيكال تيجر سداسة هيد وتكي وكون نقضي وحير مركز جوجينا ليبيا نمي ليبيا توصلنا كل ولا ألقينا الجامعة بوك الجلي وكاف عربي إسلام كي يحين كاس يعني تخصص باللغة العربية ودراسات الإسلامية إلى ماجستير من سبي توصلنا مركا سفارة جرم كان واحد ترجم جري جرم ليه عربي يسكت بدل جري مدة توصلنا ما بنشوفه ده هذنا وعي وحنا كنا نوروي halkan dadana diban jaamacad wax barashan iska jecla halkan kana social work iyo degree ku sameeyay master waxa ku sameeyay international education iyo waxaan kaasi multicultural iyo international education waxa weeydaan de dawladan badan shaqeynay noo sanad farban wax barashada waa sidaas way adoo shanaf barna shanaf nade waan keenta de madama aan wadamo kala jaadada ku noola ku soo noola Soomaali iyo af Carabi iyo Jarmal iyo Ingiriis iyo Norwij iyo imi kana kii lixaad baan bartay oo af Faransiiska waaw afka iska jeclahay waaw waaw iyo de suugaanta iyo waaw afafkii suugaanta waa isku dhow yihiin isku dhow qofka suugaanta ereyga loo baahan yahay dadka jeclaada ha waaw asaas aliyo markaa wadankii madama wax bartay waqti horna ahayd xilliga dawladda jirtay oo ee 70-meedan u maleeynaa inaa dibadda soo aaday wax bartay soo aaday dalkii inaad ku noqoto ku noolaato waa ka qoosatay xamar baan wuxuuga 3-4 bilood meelaha ku noolaa markaa jamaa ka noqday لكن سي ديبو من نقولو كيانو قربا قربا جوغات كان نقطه مركا قربا جوغ رونا قربا وي نقطه واي ان نولاش قربا وحي سي توس كوغو بلابريسا مركا سنه كه وحي كوغو بلامسا كويت دواتن كي جرمك الا ما انت مركا قربا وي تا هو وقرن ونص قرن ونص قرن جوغتا واي كشي كان نولاش قربا نولاش قربا كل كي هورا دي ان يدو in calankeeni dhisan yahay qaran leen ho sharaf aad leedahay ba scholarship ba loo jiray ba ku imid Jarmalka adigu wadankaagi misaliya oo ka qayb galay maanta 40 wadan oo kala dadka yimid wax la baranaya calankaagi lagu hor dhigay markaa afkii baranaysa Jarmalka de taas markaa qurbo uma arkin qof wax barasho meesho yimiday xiiso u qabaday adduunkan dhalaalkan iyo deel baxnimadan iyo waxaas taasii 40 sano taasii ugu dhaaftay Liibiyana runtii dewan uu soo shaqatay markaa shaqo fiican uu haystay oo taan uma arkin deequrbuu qurbuu waa laakiin dambayna Saudi gaala tagi jiray yaan waxaan Liibiya weeyday waxaan kuleelka naceebahay marka Liibiyana xagga maartay xeebtu Englishka Mediterranean type of climate baa la yiraahdaa dhinaca Europe to koonfurta iyo Afrikada
حق وقويق اه ويسكو هو مركا صحراء مبا كله لكن هودو في عن تايم كا طبعا سلام كنا راض في عن هل كان مركا والله قبسط إن دبت كنا راضو مركا إن نور ويكون ولا سنة بدن واحد ما يقوم هيسو والله قبسط يقول بي وان أقول هذا وحيد كل سوق دبنا ده مركا أقول هذا والله قبلا حلا وقت الشام وقت واي وكا جوابتي دي حق مركا ساسات قربا ويكون نقطة نلاش أسوق ها واي إنترناشونال فاجابوند علي مركا قرمة صاحب تن كبنكا كمان كان حقيقة عجيب. وحن هرتا إن مركان مركا يدتكو أن كوكو سلينو يو ميالها عين كانوا كلا ميلا ضد ضد مركا اللي ورسنا يو يدتكو مارتي دي شيكا دي دي مقران أيان سينو كوكو سلينو بوحن رضا مركا يرا سدح شيبان جعلا وحن جعلا بوك إن أنا خلو ونكو قولستي وحن كلون جعلا سوغانتا ميوزيك يسا قارحان قبل مركا يمو بلون لكن دي سينو دمر شو قبل كسليسين مركا سوغانتا نوان جعلا iyo hablaha quruxda badan waan jaraa sideeda ilaa yaraantii saas ma ka soo qosla markay sheegud halka hablaha mareeso ay qoslaan dadku bay markaa in marka kamal ma jirin ayaalo wada ka joogi awoodna uma lahayn ku iibsado laakiin markii jarmalka lay soo diray in lacagtii ugu horeysay ee aan qaatay in waxaan ka iibsaday gitaar gitaarku markaa kamal ku ka gadsan yahay laakiin kamal ku waa aabaha gitaarka asalkiisa xaq indiyo ka yimid balaylada beershu soo maray dunida carabtu dadina inagii yimiday marka gitaarkaasoo dee kaasan waxa ila socday wiil gitaarka tuma ayaan burac ka wada baxnay marka sayal u fiirsanay anoo wanaas jeesna ka kutumi gamiisan fiirsad marka dib aan isbaray dee marka amateur band ska idaan professional mahi laakiin dee hisaan u qabay awadeed ayaan gitaar isday yaad jacleed soomaalida oo kaban ka aad u garaac jiray marka waqtiga aan waxaan aad u jeel xudeedi xudeedi laga ma dambeyn waqtiga xuduudi ba aad iyo aad kamiisa cumar dhuule aad u jeclaa muusigiisa markii dambe dii waxa soo baxay oo baranad inta qurbaha joogay jim sheekh muumin iyo ninkii kale isaguna dhawaanta dhintay daawud cali masxaf iyo rag baad dee cabqariina kamanka anu dee kuwaa magaaday waa iska asxaabta iyo maadaama haysii jeclaa un baan isleeyahay maalinta codkan kamankala raaci codkiisa aad iyo aad waa saa marka hadda kolleybood norway waxa lay sheegay inaa tahay loo yaqaan cali soomaali oo communityga soomaalida loo yeero oo magaca niman baa ii bixiyey ee u badnaa dhinacan koonfurta soomaalida waayo meelaha aan tegayo waxaan inta badan ku bilaabi jiray heestan soomaalidii midowdo saxarkii baxyo samaatee nin lagu seexdo waseexan markaa soomaalinimada markaasay ii bixiyeen cali soomaali waxaan ku yidhi haddaba wax kale hayi qaban ee hayaga noqonno magacaas aqoonsigaas ay siiseen intaa umbal intaa ii daaya cali soomaalida marka dad badan cali soomaali yaqaanaa markaa joogo halka osloa waay heesaha markaa kolleyba jacaylkii waa tuntaa oo mucaashaq weynaa tahay laakiin haddana heesihii kale gubaabadii wadaniyadda iyo dareenka soomaalinimadana waa tuntaa waa dee wixii caqabadiida aan maqli tahay noogu bilaabi lahayd maanta barnaamijkeenan waxaan u doori lahaa haddaad jacaylka deedna waan wican karnaa laakiin laba heesood baan kusoo xulay labada heesood midi waa xagga baraarujinta tacliinta yani waa educational tacliinta abaaraysa midna waa xagga siyaasad baad iyo u egtahay yani corruptionka iyo musuqmaasuq iyo la dagaalankiisa iyo falsafada caynkaasa labada heesood waxaa sameeyey xasan sheekh muumin allah una xariiste ninkii caanka ahaa marka markii chinuusku shiinuhu ay noo dhiseen tiyaatirkeenii xamar riwaayadii lagu furay waxa la odhan jiray shabeel naagood marka tan musuqmaasuqa ka hadlaysaay iyo iimaan darrada yaxaasi waa waxay ku jirtay riwaayadaas ta kale idaacadda laga heesi jiray marka labada heesoodna hiba mid keliyadeed heesta midna hiba waxay la heestaa cabdi maxamed tamisumaasuqa labadaasaan kuu dooray waxaan ku horreyn lahaa ta xagga tacliinta ee dhalinyarta la hadlaysa ee gubaabinaysa eele maarata adduunku maa xoog iyo awoodun kuma shaqeeye caqliguna caqligaaqligu shaqeeya iyo asluub wanaagsan marka kaman kala tumayo marmar ereyadu way qarsoomaan marka ereyadii baan horta kuu sheegay dadku ha maqlaan iyag say u fahmaan marka dammaana de waxaan raacinaynaa kamanka xasan sheekh maamun wuxuu is agdhigayaa noolaha yaryar iyo kuwa waaweyn masalan wuxuu is agdhigayaa shimbirta iyo gorayada inbay isku jiraan iyo faraqa u dhexeeya
لبح يض إن سجارة ده سجارة ده وحيوان ير وطيران سجارة إنجليز كديك ديك بالي رام وده كنا يقعد بدنا نجتبري قهر وحس أقدر جيا سجارة ده لبح وحس أقدر جيا مرودة إنت على يا أبارك مركها إن وحكم بلعب يا الكوين ومرودة أردد ومرتابة عدو كوجادة أباركونا ددمت عن أرجناي بودستاي ونفتي سكو إلى عليا كلا أورن لبادو يه إدب يا أسلوب يا أقوم بس كل عفين عقلي جي وأنا أكسني إتال إنه كرون يهي بل إيوه وفي صلاة مركا إنت دميس جميد بيهن إن عجيب. آه قريض علمي هيدا إن إن أروري بي دكتايو أبودي كولايا شمبرتونا أروس كان أرغنا بي دستايو أبد كيدا كو إلا رسال كلا أورن لبادو إنت مركا حاسب بي راعسا إن إن ما أكتين سجاردو أوار هاي قضاء أوار وعيدة أوار هاي قضاء يسالة ديدا كو أستا لما حنا ما أسترى إلى الله دو كعرورو سالة دي سو كو أصلا يعني كو دادا دي كو قرحيا هذا قد ملح كلا أورن لبادو إذا إيا أصلو إيا أقوم بيس كل عفين عقل جيو ناكسني إتال إنو كرون يهي بل إيه هو أفر صدا مركا تاسي وعن راعين إنا ميزيك وقت يلا قاعدة waxay ahayd baan u maleynayaa lixdanadii inay lixdaniyo toddoba lixdaniyo sideed kama horeen baan markii tiyaatarka la furayday malaha sayd ma anuu soo maqalkayga xasuustaydu waa lixdaniyo toddoba lixdaniyo sideed malaha way ilkowaynu marodigu أردد مرتابة عدوك أغانا أبوركونا دودو مدى أرق نيمو دستايو نفتي ساكو إلانيا كالا أورا لابدو إدب إيو أسلوبي أقوم بيسكو دافين عقلي جي ونكسني إيطالي روكرون يا هاي باليغو وفير سارة عقلي جي ونكسني إيطالي روكرون يا هاي باليغو وفير سارة وفير سارة قريدو المهدى أروري بيدك تايو أبودي بقلايا شمبرتونا أروسي إلحي دو أمانة بي وبد كيدا سيحيسا كالا أول لبادو إدب إيو أصلوبيو أقوم بيسكو دافي عقلي جي ونكسر يا الله إيطالي هو كروي يا هاي باليغو باليغو وفير سادا وفير سادا مؤكتين سادارا دو أورا هاي قدا يوي سالدي داكو أستا مؤكتين سادارا دو وراهي قدايوي سالادي داكو أصطا لباحونا ما أسطورا إن الله دوك أرورو سالادي ساكو أصلا كالا أول لباد إدب إيو أصلوري أقوم بيسكو دافين عقلي جي ونكسني إيطالي هو كروي يا باليغو باليغو وفير صدا وفير صدا وفير صدا أديات علي أنا وما سلطان وقت قاس أساس له هذا يو حكمة كوجي تبلغ تلاقي تايها مركا وحبي دليرته وحبريسا وجبابو
وأضيف فلسوف بواحد مرك عقلك وحوك محرنا يويني أنت تلاقيك تهي يعني عقلك واحد ما تكلم واحد قبسي وهو محرنا إنه دود ويناتو ودك أركو ديمك بالتشاينيز كوفي رسي تلاليقين يعني يوحى ابنك دمعجسات كيسميني أدوك كوي بدا مسألة دوي بدهين جادي يعني مسي فيتناميس كو وشبيان مراكين تلاقا ودك نسا تاريخ ده ويلا بطن بيقالي سا مرك عقلي يا مهمة أصلك عقلي، واي، مركا عقلي أنا حوج سيا ورورين كنا، مركا حوج سيد الله استعمالنا عقلي كنا، دا عقله جرينا مش شقين كنا، واي، جعلك سوغانت مركا، تي كلام ما تروح عليهم دونا، يدنا قاعد دونا، وانو قلي دونا، جعلك كا، جعلك كا قاعد يجي سوغانت، حقيقة سكر قبسته، سوغانت أورتا يمكن يو ضد بدل ما كعوي يا أففكا، يعني إنجليش كيو نورويجين كيو عربي ديو. حتى سومالي نحويسا يعني أدو جود دالا يعني مركا مدام أفوف كان سكتش على هاي ده هساني لس كم هساني أونة إن إريا دي بقى يحكم دي بده هساني كتشران نجي هسينو وقبل قبل يوكل يعني دت كان كلا مثلا إنجليش كيو قبل جا سبي وأركان مركا هسا ما ينا يعني قبل جا ويكير خفيف سنتاي لكن إن نجي هسينا ومرتي مركا أنا هسا مرتي ذاك برتاب سوغانت een imka een ardaydana caawiyo marka english ka iyo norwegian ka caawinayo ee wax af qalaadka afka qalaad maartay isaga dhiginta iyo een maxalan in wax aan nooleyn oo nolol gelinaysa iyo marka afka qalaad ay ku baranayaan way ku adkaataa marka waxaan ku raadaa haddii afkiina ku noqoto suugaantina waxa ay ku jiraan laakiin weyn cilmiyeysnayn oo balaaqadii lama dhigin oo af soomaaligeen aan maxalan markaas waxaan xasuusiyaa maxalan markuu kul heesayo maxamed axmed kul oo kaleysiisi وأنا أسكب أختينا، مركو ليه هي مثلاً دبتي ده، ده كان كلهم تاع، دبتي مقشان، دافتين، وده جا حيد مكان لارد دابتا، مركا درتو، دي محبين مقشا، وين ما البوا وين ما خلاص ما، وامين، مركا هالك كبار ما أنا، ما ده جا دوحو ميو هذلا، ده جا حيد مغلا، قف بعد مغلا، ما ده حيوان هذا أقول كله فتوه ساعة مهل ودمغني، مركا ميلها كي أجمع هذا حني وحويني يعني إذا لم نقولين English كان يو أف نرويج كان مركب وحنا يا مارت أف كودي دين كشين ميتافوري سيمبل يو وحنا كشين كان يا مارت مركب هالك سنو قصور لويا نحوها في سومالي جن أدب بنو حولنا مكادو بوك بان قراء وإن شاء الله سنة كنو لما نرجعني وايدت كينو في سومالي قريت دي بها إن بدن قلد يعني وين نحوي قرام كلمة برين دتك قفل بس دو واحد وقف كيو قراء مركب لقد لما فريس لما فريس حق قرآن كيو مركب هذا قرام أفكا كذي سنت هنا أفوف كلا ويفضلان سنة برتو مكان الفرق بين أركاب دت كم وين وحبره قف كاف سو مالك سو ديكت قردنا سو برتاي حرب أو برتاي أفكا نورويجيا مركب ويس سامين يعني حن رواي مركب سوغان ساس تجعلت ولقي بون جعلت ولقي بون جعلت يا درين كقولها هي سها لكن kugu horeeya dareenka ugu lahaa waqtigii dhalinyaranimada aad aad u dhageysan jirtay ka mid ahaa xidigii waqtiga jiray wadanka horta waqtiga anigu aan aan yaraa waxan muusiga dihargisa idaacad hargisa yaan aad u dhageysan jiray marka anuu meesha deboor maagteeda waxaan nasiib u lahayn hargisana waan maqli jirnay idaacadda jibuutina waan maqli jirnay idaacadda adsaba idaacaddana waan maqli jiray xamarna waan maqli jiray saddexdaba afartaaba marka afartaaba waan dhigis waan dhigisay jibuuti deef saxayda tigi jiro iyada maartay marka afartaba heesaha ku baxaya waan dhigisay laakiin dadka aad ii saameeyay aniga xagga heesaha ragga waxa ka mid ahaa maxamed saleeban iyo cumar buule kulu aan ku sheegay maxamed yani cismaan gacanlo sooraan loori jiray uu dhintaa la xasta dacar ragga imikuu nuul iyo dacar dumarkana mogool iyo baxsan iyo kuwaasaa waqtiyada yaa maartay yaa بحثا ها يا مانديقيو دمرك هيبا يوم مرضى بدي يكسو بيراني يقولوا اختي هذا مرضى بيو سارة أحمد يو هيبا يو خطر الظاهر يو وليه كحي لها يعني عمر بيقول لحق على عكا يا مارتي دمرك هذه يرت هاي اسبتالك عاشق اتفنك ها اسبتالك عاشق غضو حسنينكو مرك مرك اللي يريد هنوه كانت تبدا بريقا دي انو نسيبك داليرتو امي كولا هذا هاي هبلها اني اكجوي كاران وحاسي مجرين شيء دا ستكار كجرت هبلها موقتا شيء دا حكيت على اني جرت موقتا براتونيك لوف باي انجلش كلا الى مرك مرك هذا مدبا تكرش على نسا دي هس عملو لها سيئو مرك تاي هابين كيف كيجي هل كده جوكت مبالغة صهيرة إنه واحد هذا الأد أورين لهيد أيو كوي اللي يسوي وحسن نفتكو مهول إذا أو مثلا حسن إنه رجليك وان يقبل بقوله هسي
إن إلى جرج اللي عرا إن ده هذا يجور جيست هذا سوتشنا وحسن نروح جرا يريد عن جزمان مكانه قبلها تخش قاسطة أريد أن أشكو أبو دب أروح هيس جري وانسكاي الحشود بناو شكاسي هم بدين لكن سده هبلو مركز كهيسا أكون أكسد يقع ويسكيك على عالي وار مركز كهيسا أهيد كهيسا جعيل كأمارتي مثل هيسا عمر لك على أداد حسو تاكو قصة عمين بنا والله بقول ساميني وقت يضع عمر لوحة كم دعاك مركز تيهابين هيليب كيجي هل كانت جوبتدن بالايقة صحيرا وأنا هول بدنو هركا مالنتي هدانا كو أرق نفطان هيفيا يقار كرو بدن دوي بدنا يعني لكن عمر دولا مركا على عقتي عادي قورا هابينكي قدار هذا عدلا كقوهي قهاديو دقال نفط أقو قبيو كو غيراري قبري هاي مرنبا هاي قمي سنيني يقو قو قنتالا وحنقاس اختيلا هورويان واكا عمر لو دوه كان هذا الكسب ده واي يعطيك معاه هس هسي جعلك بركه حد مد ما نوحل لها واني وحب نوحل لها كوي هره او مد هانوني هس جري او امكا يحدقها جيسكو ما بابا خلوني جعلك سبون عجيب وكا او امكا دوانها انا مقلي انا بري هم انا مقلي هانوني هي نحدقها جيسكا ايا او تاسان تاسان او دو يود امكا اد لو دغيستا تا هدان سو قبتك ورن عادي سو دو بشو ولي متوبان با بلنتونا مولي با هي دونا ما بين بين با بدو لي القبابا بدو لي القبابا تركبوه دديرا بدو الليل قبوها بالكبود ديرا بوها اليوم عاشقو برقوي وي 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 لا باهيدا كالقعر كنا أبي قيب بيري باهيدا كالقعر كنا أبي قيب بيري يبوكسي ولال يبوكسي أبايو يلا عم بدان سري بيك ما دبعاي دوري مباغدي إلا عم بدان سري بيك ما دبعاي دوري مباغدي بدو ليل قبابا بدو ليل قبوبا الكبود ديرا بدو ليل قبوبا الكبود ديرا بهول يوق عاشقو وي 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 لا باهرا كالقعر كنا أبي جاي يقبيري يبوكسي ولا يبوكسي أبايو بدا غروح وناجي بيد ذهب لمود ياي بقردي هوينكا غروح وناقي في الذهب المودي بغربي هوينك بدو لي قبابا بدو لي قبابا الكبود ديرا بدو لي الكبود الكبود ديرا بهول يوق عاشقو دير قوي وي وي وي
باهيدا كالقعال كنا أبي قيب قيري يبوكسي ولال يبوكسي أبايو هادي لما هي الكرة لما هي الكرة مركا مركا تفرس عليهم نرش هذا مركا قابين تي مركا سوغان تاكل حجر تي كبكا كرا علي سي ما هي كتر تسلا عاف ما تكعك مسكحيا درينا والله ورتا اج ورت ميوسكو ان ورت وحلو نشو ان يعني انو مارتي جعيل كان جعيل سنه ميوسكا يا هيست الهيسيو وا لوكال نشا ان أنا أقول لك أن هذا هو المكان الذي يحصل في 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 المكان إن لكن عاف ما تقبك مسكحة يجيك قيب كي هاي ميزكو ميزكو هدو إن قفك مرد أود فهم سي هاي يعني مارتي إن مركا أنو حنو لن لها إن دي قلت مين اللي جوغب الدوال أمانا ميزكا ودتك ميزكا تعال دتك لقيس ميزكا دتك هيسا إن إنت بدن إن ودت فرحة كنول سيدا بدن إيه سو دي دات سو إستيلينا تاريخ دو الشيغي سو لكن إلى هنا ما كانوا أنا قال كاس يجوا ترى متى كله عدد كتاب بوك عدد خسنة سنة وصاحب ونكسن بلا وخير وجليس كتاب بيعرف ترى مكتة ساسو كله عدد سلها شو إن أدو حقر ده وحياة ما أرتو آخر هو عرفت حتى غذاء روحي يعني هو ونفقة الروحة ميزو كنا وساسو ميزو كنا وغذاء روحي يعني وعدد سلها شو إن أدو حقر إن الموسيقى كونا أدمهستو ودقيستو وحن ملينا إن وح أدي أدو نكسن وقف لي لترم بعد مغنى سا ورجع هذول كواي مركا أدي أدي كواي وقت يعني نقول بغرب الجو ما دام تايو مركا أدم تايو كوا أكتي إذا شو جينا ويكون راح يستان وأصحاب تيلا أدي أدي هستد نقول قبل قبل لايد مركا برامج وحن هستي أنا كوشي جي سوماس قيو كهاد اللي حاسس شنو مدو قلنا قينا مركا ايدنا و و و و و و هس فلسفيكال فلسفه مارتي حدث كو هيسا قتلير ودي مقت عربي اي اد يقاني مركا سدو يشيغ هلكن كو دنت نوري كو دنت ودي مقت حاسس شنو مركا و يشيغ انو جامعه لودن عين شمس او مصر كتال ayuu correspondence wax ku baran jiray marka carabta aad buu yaqaanay marka wax hadaladan de balaaqada carabta ayuu ka keenay baan islaam markii dambe aanu carabta ku takhasusay aan wixii bartay wax jiray waar wax yaalaan wax ka soo dheegtay xaqii marti balaaqada carabta aan wuxuu leeyahay dawo bukootay waqtiga lixdan iyo toddoba lixdan iyo sideed lixdan waqtiga cid kamii hees jireen meelaha dawo bukootay dab dhaxmooda iyo durdur ooma iyo waxa looga horeeyay marka wuxuu ku bilaabayaa heestan dux kasto la eego nolosha dunidu waa dabka hadii dabkii dhaxmoodo maxaa lagu diiriyaa waa tilmaan la daaho madax degdeg kuma haboonee adoo degan u fiirso ujeedada i diiqsi cabdi maxamed yaa weydiinaya hibo hibana wuu ka jawaabisaa wixii su'aashii bay markaa macnaheynaysaa dabkii dhaxmoodo waa maxay waxay leedahay marka ruux hadii la doorto درجة دي لساري يحل كي دريالي ويا طب نحمودي وي وسؤال داوينو مدح دالي نيسي وحي الله ديرين عيو دادوينها لويدين وات دو دي بها دنو يمدل قف كي عدر دي لها يدو دا بوكسيسي هدي دو بوكوتو محالا قد بيبا وسؤال وي وات المان لداهو ديك دا كما هبوني ادو ديقل افرسو وجيدادة هيبوي ادخسي waxay tiri marka dalalimada diintiyo distoorka iyo xeerka hadii dabo la saaro dawab ku tii way waa su'aal da weyn oo madax dalinaysa wixii lagu dabiibi dadweynaha la weydiin ajeeb
هذا دردر كيبا هرادي وقومي وعولي دردر كالغا بابيه سلقود دباشا هادو هراد داريمو دار كيلغا ونافشا دار كوحويان ميغا حولا مركا الوارامين وحان لوردقو قار قبال بيدهان وحبال وشاقا بيه لوغش وحولا دار كواكا حولوك عبد دار كيلغا ونافشا دردر كيلغا ونافشا وحان كوشو وابت مركا روح الدمية هايستا ايه الدهب كنبر كنية اي وحي سي داقي واي دردر او موي سبحان الله وحقيقة وحقيقة مركا اوه سؤال دا اوه انو مدحة دالني سي داركي لغا ورابين داد وين هاي او ديبتين مركا ويت داني او كجوابا باي مركا دي اوه تاسو تاسنا اوه وقتقا حاجة مسوماس اوه حاجة محايقا حاجة وحاسي دي كسالي سنيد سياسين تي اها كوربشك سياسين تا وليس سومالي هذا النقص صح بريغا هورت غارهان يمكن ما راهوش يبدا هذا ما يستري هذا يعني هذا كنا نقضوا ودك يا ولد بدنا نشوف يا توكاستو لا ايغو نولش دوني دو وادبك حدي دبكي دحمودو حالا وديريا حدي دبكي دحمودو وحالا وديريا واتلمان لداهو بديكما عبوري ادو دقن وفرسو ادو دقن وفرسو وجددها اديسي وفضي لدورتو درجدي لساريو وحدي لدورتو درجدي لساريو حيلك دريالي ويا ربح حمو حيلك دريالي ويا طب حمود ايه والسؤال داوينو مدى حدا لنيسي وحي لغو ديرين ايو وحي لغو ديرين ايو دادوينها هالويدي وفكي عدور دلايو دوداها بسيسي وفكي عدور دلايو دوداها بسيسي حدي دوادي بوكوتو محالا وضبيبا سؤال داوينو مدى حدا لنيسي وحي لغو دبيبي وحي لغو دبيبي داوينها هلو دردورك هلغا عبا بيس لغو دباشا هدو هرى داريمو داركي لغا ورابشا هدو هرى داريمو داركي لغا ورابشا واتل ما لدهو دك ديكو ما هبوري ادو دقن وفيرسو ادو دقن هيب وفيرسو جدد ادخسي وحدون يا حيستي ذهب كان بركان ايه وحدون يا حيستي ذهب كان بركان ايه وحي صديقي ويان دردر اوه ميوي وحي صديقي ويان دردر اوه ميوي والسؤال داوينو ما
مدح دارينيسي دكي لغا ورابين دكي لغا ورابين دلوينها لوين دي حمرين انهزين دلال ما هاد دينتيو دستور كي يحيركا دلال ما هاد دينتيو دستور كي يحيركا هدي دبولا سارو دو بوكو تويه هدي دبولا سارو دو بوكو تويه وسؤال أيان لو دعوينو مدى حدا بنيسي وحي لغو ضبيبي وحي لغو ضبيبي أما أيان والله ويدينا بس الدوية ويدينا أيان الله ويدينا ومرضى ببرنامج أكسم يو دوية الله ويدينا أهلا وبعصلتا أدي هذا وقتها قارك أيوبا العليا ربتي أدي هذا ياد قرحان ما أنت كفا يسيلا يتفرصة دارو السلام من هيدو مدوكو قدن بيسي دارين كوغولة أصعبت هذا كمي دا أي أي وادقو قادي سواشا لكن دورتا وحا يقوه ريو عرورتي داني أدي بر والله عرورتي دو يا عثمان يا منى يا محمود يا مؤمنة إن قبل باجرتا قبل نورويج دشيء لكن في الصومالي كان قرين يدنا سهرة ليلة سهرة نرد هلا جارسيو سلامتا جارت سلامتا جارت أفا فروجيا كو جارسيو سارو سلام يعني يا هيلس داي شارة سارة داترمي هيلس داي فرا هيلسي كان ما شاء الله بيت آدي كان بعد على رتوق تاني هذا مدن شرف وين إياه يتمتي أنا قلنا صار سكول برشلونة علي عثمان عيجة علي سومالي أيوه هاو برامج مرتين أو جواها وكم سنتين داوشة البرامج كان يعني كتجن وماشان بروح ذا بدلنا عنو ما حد عليه أبال كذا عنو عليه المقاعد ده مرتسور كتار لما قال ده هلسن كي ودن كفيلان ونجوع وسي ماشان أنت البركة لكل بدلنا نبت قليه والسلام عليكم ورحمة الله وبركاته وكما سنتهي إن أتكمل تهي بقولال ككل سومالي ده هسيد الجوكت ده وحرا برامج ده كبحها نولاتو ujeedkeenu waa kor u qaadida wacyiga iyo wacaalka bulshada Soomaalida ka qayb qaado oo raayigaaga nagu biiri qof aan ogeyn wixii la soo maray ma xalin karo wax taagan mana fahmi karo wax soo socda mahadsanid